جس طرح رہے، پانی نہ دتا جائے تے اے سکسی نا۔ بے شک۔ اس واسطے بالکل ہی ہے۔ ماشاءاللہ، جھنڈے نی وی رونق تساں چنگی بنائی۔ بالکل ہی ہے۔ جی؟ بالکل ہی ہے۔ ماشاءاللہ۔ 14 اگست۔ بچے کی میں تکی تے میکی اتنی خوشی ہوئی کہ اس عمر وچ اللہ تعالیٰ اتنی طاقت جیڑا جس بندے کی دینا سنت رکھ۔ جی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے دیکھنے والے ساریاں دوستاں بھیناں بھرا کی السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے والے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ تے بالکل جی موجود ہے انکل ظہور صاحب ساڑے نال۔ تے تساں ساڑی بیک سائیڈ پر تکی سکنے ہو کہ دریا موجود ہے، لیکن جگہ کیڑی پر موجود ہاں، اے تساں کی ماموں ظہور صاحب دسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ماموں، کیا حال ہے؟ الحمدللہ۔ صحت بھی ہے ٹھیک رہنی؟ بڑا شکر ہے جی مالک نا۔ اچھا، ساڑے تکنے والے دسو نا کہ اساں اج کیڑی جگہ موجود ہاں؟ جناب، تقریباً مطلب جیڑا نا، اے پوٹھا شیر نی حدود ہے، تے اے بننے پر اساں جیڑا ڈک ہے نا، اس بننے پر کھلتے ہوئے ہاں۔ زبردست۔ ڈیم نا مطلب جیڑا نا، اس دفعہ تو ڈیم کافی کراس مطلب نکلی ہے اگے۔ جی، جی۔ تے اللہ کرے تے اگے مزید نہ ہوئے، کیونکہ ڈیم نے، خاص کر منگلا ڈیم نے بننے کی بھی خطرہ ہے۔ خطرہ۔ اگر زیادہ ہوئے، کیونکہ 2-3 فٹ نا فرق آنے مطلب رہی گیا۔ رہی گیا۔ اگر اللہ کرے تے اللہ تعالیٰ وے مطلب مسلماناں پر رحم کرے۔ بالکل۔ تے اس چیزا کولوں بچائے۔ تساں اے پچھلیاں دناں تکیا ہوسی کہ 3-4 دن پہلے زلزلے نا جھٹکا بھی ہویا سی۔ ہاں، بالکل جناب، مطلب ادھر ڈڈیال ہی سنیا سا، مطلب جی، جیڑا نا محسوس تو نہیں ہویا، مگر اے کہ سننے چ آیا سی کہ زلزلے نا جھٹکا بھی ہویا۔ تساں پتہ ہے کہ اساں بندے پر موجود ہاں جی، پوٹھا شیر ماموں ظہور صاحب تساں دسیا، ماشاءاللہ تکی سکنے ہو کہ بندے پر کتنیاں زیادہ رونقاں ہی ہن جی، ماشاءاللہ۔ اے کتنے زیادہ موٹر سائیکل بندے آئے ہوئے جی، اتھے بندے پر بڑا نظارہ کرنے، نال تساں تکنے ہو کہ منگلا ڈیم جی، منگلا ڈیم بالکل نال لگنا پیا جی ڈکے نے۔ اس تو بعد تساں اگر ادھر تکسو تے اتھے بھی پانی بندے تو پرے بھی پھری گیا۔ پانی کافی اگے تک چلا گیا، مزید اگے جانے نے چانس ہور ہے۔ تساں تکنے ہو موٹر سائیکل، گڈیاں، بندے، ماشاءاللہ بڑیاں رونقاں لگی گئیاں جی۔ پوٹھا بنگش نے مقام اپر جڑا بند ہے، بندے اپر جناب۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جی۔ اے اتھے نے رہنے والے ہو؟ جی، جی۔ اتھے نے مقامی ماڑا بھتریا ہے جی۔ اچھا، اچھا۔ ماشاءاللہ، ماتا کوئی تعارف کراؤ نا ماموں۔ یہ انہاں نا نام ویسے نہ کہ رازق۔ اساں تاں بلے نے لحاظ نال پتہ بلانے آں، بچے کی شروع تو بلا آخنے۔ صحیح۔ تے باقی اے مطلب جیڑا نا ماڑا خاص کری دیکھو دل جان نا بندہ ہے، مطلب دلوں مطلب میں احترام کرنا تے اے بھی صحیح۔ مطلب جیڑا نا پسند کرنے، ٹھیک ہے؟ بالکل۔ اچھا بھائی رازق، روز اچھنے ہو اتھے؟ ڈیلی، ڈیلی۔ ڈیلی۔ کافی زیادہ رونق ہے، کیا دسنے ہو؟ ہاں، صحیح ہے جی، شامی رونق ہوسی۔ ہلو۔ صحیح۔ ہاں۔ کیا حال ہے؟ بالکل ٹھیک ہو؟ خیر ہے؟ صحیح ہے، ٹھیک ہے، الحمدللہ۔ اللہ تعالیٰ صحت دے۔ اے ذرا پھرنے ٹرنے آں، اے جیڑے عوام اتھا آئے وی انہاں کولوں پچھ گچھ کرنے آں۔ دبے نا۔ اللہ، اللہ، اللہ۔ اور سب خیر؟ ایک ماڑا سنگی ہور آئی گیا۔ اللہ، اللہ، میں نہیں جانا۔ اور سب خیر ہے؟ چلو، اللہ خیر۔ ماشاءاللہ جی، اے تکو کشتی جی ڈیم وچ انہاں اس کی لنگر لایا ہوا جی، لنگر لائی تے اے بیٹھے ہوئے مچھلی نا شکار کرنے واسطے، کیونکہ تساں تکو اگر اتھوں ڈور پاسو تے اگے کافی زیادہ پلیاں، اے ککر وغیرہ ہے، اس نی وجہ تو اتھے ڈور پھسی جانی، تاں انہیں مچھوا او اگے گھنی تے گئے وے، تے اتھے شکار کرنے پے جی، مچھوے اچ لنگر لائی تے جناب شکار کرنے پے۔ اس تو بعد اے تکو نا جی رونقاں، کلفیاں آلے بھائی ہور اتھے موجود ہے، کلفیاں بیچنے پے جی۔ تے کافی زیادہ رونق تساں دسی ہے جی اتھے۔ ماموں کیا دسنے ہو، بہت رونق ہے۔ ماشاءاللہ جی، یعنی کہ شامی اس تو زیادہ ہونی رونق۔ چلو، او تکنے آنے اتھے ہی آنا موجود ہاں۔ ہاں، شامی مطلب آنے اس تو زیادہ رونق ہونی۔ ماشاءاللہ، او یوٹیوب پر سجیا، او اس تے اللہ جی، ساڑے دوست بھائی یوٹیوبر جناب لقمان صاحب جی اساں کی اتھے ملے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ بھائی لقمان، کیا حال ہے؟ اللہ کا شکر ہے، تساں سناؤ جی۔ الحمدللہ، اور صحت بھی ہے ٹھیک ہے؟ شکر اللہ کا۔ اج کدھر چکر ماریا نے؟ بس جی، اے جنید روز ہی تقریباً اتھے ہونے، بندے پر ہونے۔ کافی زیادہ ماشاءاللہ رونق ہے بندے پر۔ بالکل ہی ہے۔ ماشاءاللہ، جھنڈے نی بھی رونق تساں چنگی بنائی۔ بالکل ہی ہے۔ جی؟ بالکل ہی ہے۔ ماشاءاللہ۔ 14 اگست آئی جی نا سر۔ ہاں، جی، اس وجہ سے۔ اے ساڑا اپنا یہ جھنڈا آزاد کشمیر نا۔ بالکل۔ جی؟ جی، جی، یہ گل ہے۔ اچھا، اچھا۔ اور بھائی لقمان سناؤ؟ بہترین، تساں سناؤ جی، اج الحمدللہ۔ اساں آئے ہاں جی اج اپنے تکنے آلیاں کی ویڈیو دسنے واسطے۔ اساں بہت سنیا سی کہ اتھے بڑی رونق، بڑی عوام ہونی ہے جی۔ پچھلے ٹائم تو واقعی جی گل سچ ہے، اساں تکیا کافی زیادہ لوگ اتھے موجود ہے جی، بندے پر بڑا انجوائے کرنے، بہنے آلیاں جگہاں وی بنتیاں وا۔ تے باقی باقی ایہہ گل بس ہے کہ تھوڑے جے ہور دیہاڑے رہی گئے، عوام نا رش بہت زیادہ بدھی جاسی ہے۔ جی، جی۔ اس نی وجہ پانی بالکل نال لگنے آلا ہے۔ ہاں، بالکل جناب، اتھوں تکی سکنے ہو کہ پانی بالکل جڑا ہے نا، اپر جدوں نال برابر لگی گیا پانی، تے پھر زیادہ رش ہوئی جاسی، بہت زیادہ۔ جی، جی۔ کافی دور دور تو عوام اتھے اچھنی ہے۔ اج کیا وجہ تساں ولاگ نہیں بنایا؟ بس جی، اساں ہن برابر ویسے پہلے ہی فوٹو بنائی چکے ہیں۔ اچھا، اچھا، پہلے بنائی چکے ہو۔ ہاں، ہن میں برابر ویسے لیول تے پھر کوئی تے اج کوئی پراپرلی کوئی کم کیتا نہیں یا کونی، اج نا چھٹی ہے؟ چھٹی ہے جی۔ اج چھٹی ہے۔ ہاں۔ تے باقی کل گئے سو ادریس اعظم صاحب نے؟ جی، جی، جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بہت شکریہ جناب، بہت مہربانی۔ کوئی مسئلہ نہیں۔ زبردست۔ ماموں، اے جڑا اس طرف پانی ہے، جی، جی۔ اے کیا وجہ ہے گندا جیا لگنا؟ اصل یہ کچھ کچرا شچرا لوک وی سٹنے تے کچھ بوٹی شوٹی نی وجہ سوں اے کالا پانی ہے، مطلب جو ادھر تک نیلا پانی ہے، ادھر اے کچرے نی وجہ سوں اے جناب جڑا نا، اے گند، مطلب جڑا گند نی وجہ سوں اے کالا ہے۔ اے تقریباً اس جگہ اے جڑا ہن پانی ہے، اس تو پہلے وی تھا یا کدے کونی؟ اے پہلے میں تکیا ہوا، اے تھوڑا جہا تقریباً، مگر جنوں مطلب جڑا نا اج ٹائم وی آیا تے مزید وی اگے جاسی۔ ہور اگے جاسی۔ اگے جاسی، زیادہ ہے جی۔ او جڑے اگے او گھر دسنے پے اساں کی۔ جی ہاں۔ او بالکل تکو انہاں کول گنجائش بڑی کم رہی گئی، اگر ہور اپر جانا تو انہاں گھراں وچ جانے نا خطرہ آیا۔ انہاں دا مزید کوئی اگر اپنی تعمیر و ترقی کوئی سوچی وی ہوسی یا بنایا ہوسی وقتی، چلو ادھر موج میلہ کرنے نی خاطر، پرانا تھیا چھوڑنے نی خاطر جناب، جانے ہونے۔ ہاں، جتھے اکثر ظاہری گل ہے، جتھے اپنا ٹھکانہ کوئی چڑی نا گھونسلہ وی بنی اوڑنا تاں او اس گھونسلے نی جگہ کی یاد کرنی، یاد کرنی۔ انسان تے پھر، انسان تے پھر انسان ہے۔ اے جڑیاں جگہاں تے لوگ جڑے اجڑے یا اپر اگے پچھے گئے، انہاں نے مائی باپ نیاں یاداں، مطلب ہر چیز مطلب وچ شامل ہونی نا۔ مڑا ہے، ادھر پوترا انہاں نے کھلتا وا۔ اچھا۔ تے ماشاءاللہ اساں کلیال جٹ ترے کھلتے پئے ہاں۔ زبردست۔ تے اے جڑا ہے نا، کلیال جڑا ہے نا، ماشاءاللہ انہاں نے روایت ہے، انہاں نی طاقت ماشاءاللہ قدیم عرصے تو اچھنی جی کلیالاں نی۔ تے کلیال جڑے نا، کلیالی ہونے، تے باقی اللہ پاک کرم کرے تے میں ظہور احمد جٹ کلیال ہاں۔ تے یوٹیوب چینل خبر کشمیر۔ تے باقی اج اس بنے پر آئے ہوئے ہاں۔ تے باقی اس بچے کی میں تکی تے میکی اتنی خوشی ہوئی کہ اس عمر وچ اللہ تعالیٰ اتنی طاقت جیڑا جس بندے کی دینا، سنت رکھنا، اس مائی باپ نا بہت بڑا مقام ہونا۔ اے ماڑا بھرا، او مقام ہے اس نا، مطلب کہ یہ اتنا لال بچہ یا خوش قسمت آدمی ہے، یہ مطلب یہ اس سلسلے چ اللہ تعالیٰ ہر کسے نے بچیاں کی دے جائے۔ اسے طرح سوہنے سوہنے مطلب داڑھیاں رکھن، تے نماز پنج وقت کی پڑھن، تے کیوں آخرت جڑی ہے نا، آخرت نی جڑا نا، اس وقت فکر کرنی چاہیے۔ یہ دنیا چار دن نی ہے، اس تو بعد جڑا ہے دنیا فانی ہے، پھر واپسی نا رستہ کوئی نہیں۔ فرشتیاں کی بندہ آکھسی کہ میں واپس بھی بھیجو، میں چپا چپا عبادت کرساں، مگر اس لے وقت گزری جاسی۔ بس۔ تو باقی بعد انشاءاللہ آہستہ آہستہ مطلب جہاں جہاں بندے جمع ہوسن تو پڑھسن، ٹھیک ہے جی۔ اللہ جی، جوں جوں شام پینی پی تاں تاں رونقاں جی، بالکل سارے لڑکے جڑے بیک سائیڈ تکنے ہو جی، چھترو نے ساڑے لڑکے آئے پے، اے بھی اتھے انجوائے کرنے واسطے آئے۔ جس طریقے نال ساڑے چھترو تو لڑکے آئے انجوائے کرنے، تے اسے طریقے نال جی کافی زیادہ اگوں پچھوں جس طرح اساں سیاخ آخی سکنے آں، پوٹھا نے، اس تو علاوہ اور مختلف مقامات اپروں لوک اچھنے جی انجوائے کرنے واسطے۔ اتھے منگلا ڈیم نے کنارے پر اتھے بندے پر بہی تے ماشاءاللہ جی بڑیاں رونقاں، نال اتھے دکاناں وی ہن جی، جس نے اچ قلفیاں والا وی اتھے موجود ہے، اس تو بعد کھما والا موجود ہے، اس تو بعد جوس والا موجود ہے۔ ماشاءاللہ رونقاں جی ہر طرف جدھر تکسو تاکہ بندے ملسن جی اتھے۔ کافی زیادہ ملاقاتاں وی ہوئیاں بندیاں نی۔ ماموں ظہور صاحب نال ساڑے نال موجود سے۔ تے اساں جدھر آئے آں تے انہاں نے کافی جاننے آلے ملے انہاں کی، ماموں ظہور صاحب کی، جناب انکل صاحب کی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ انہاں نے ابے نال۔ وعلیکم السلام، ٹھیک ہو؟ ماشاءاللہ۔ انہاں نے ابے نال 1992 چ ماڑے تعلق، مطلب جڑی 1 سال ہی ڈیوٹی رہی، تے 1 سال پورا جناب وہ روزانہ 9، 10 بجے ماڑے کول ڈیلی، ڈیلی بہنے سی۔ ماشاءاللہ۔ اس ویلے نا پیار انہاں نال، اے جوان ہوئے نا، ہولے ہولے تے اس ویلے نا پیار انہاں ساریاں بھراواں انہاں نال۔ کہڑے علاقے نال تعلق ہے؟ سیاخ نال۔ سیاخ نال۔ اچھا، سیاخ۔ سیاخ جٹ برادری نال تعلق ہے، آپس نال۔ ماشاءاللہ۔ زبردست۔ تے ڈک ہے، پوٹھا بننا، ایہدا بڑا پیارا ویو بنتے آ۔ ہاں، ویو تے شامی دا کافی ٹائم جڑا انٹرٹین ہوئی جانا۔ ہاں۔ تے ماشاءاللہ عوام جڑا نا کافی جڑی گرمی نی، حالات نی، مہنگائی نی جڑی ستائی ہے، اس تو مجبوراً جڑا نا اے تھوڑا جا قدرتی بنتا۔ تے شکر الحمدللہ ماشاءاللہ۔ بہت مہربانی، بہت شکریہ۔ تھینک یو جی، تھینک یو۔ جی، استاد محترم جناب چوہدری رشید صاحب جی، اے بھی فرام پوٹھا جی۔ او تو بالکل جی ساری دنیا جاننی۔ جناب استاد محترم کی تے کیڑا بندہ ہے جیڑا نہیں جاننا جی، بڑے مشہور۔ ساڑے استاد، روحانی باپ۔ صحت بھی ٹھیک ہے، الحمدللہ۔ اور زبردست ماشاءاللہ رونقاں لوائی اوڑیاں نے جی ہن تے۔ اساں آئے آں تقریباً کوئی 15-20 منٹ ہوئے۔ میں کل، پرسوں اس کی آخیا سی۔ ہاں، تو میں جی، جی۔ کل کونی آیا، ہاں۔ میں ڈگنا رہیا، ہاں، ہاں۔ ساری کرنا رہیا۔ اور پہلے کی تے ہن کی بڑا فرق ہے، اساں جسلے اک واری پہلے کی ولاگ بنایا تے آئے ساں، ہاں۔ اس لے کے تے ہن کی تکو نا ماشاءاللہ بڑیاں رونقاں ہوئیاں۔ اس اساں دسیا سی کہ بڑی رونق ہونی ہے۔ دن بدن رونق ودھنی جانی۔ جی جی۔ اور؟ باقی کوئی پیغام دیو نا جیڑے ساڑے ویڈیو تکسن، خاص کر جیڑے اتھے پاکستان نے رہنے، انگلینڈ والے تے نہیں آئی سکنے، پاکستان والے جیڑے رہنے والے انہاں کی کیا پیغام دیسو اتھے واسطے؟ بھائی، میں تو نا خاص کر جیڑا اے پوٹھا ویو والے لوگ، جتنے لوگ، اے صفائی نا خیال رکھن۔ صفائی نا خیال۔ صفائی نا۔ زبردست، بالکل۔ اکثر اساں لوگ لوگ اچھنے نا، جدھر کھانے اتھے جناب اس بننے پر سٹی ہونے۔ اے اک اس جگہ نہیں، اکثر جتھے بھی اساں تکیا ویو پوائنٹ ہے نا، اتھے او اپنا سامان سٹی جاسی۔ خود جیڑا اپنے بن وچ سٹیا یا کسے ایسی جگہ۔ اج اے پانی اے کالا تاں ہی ہے نا، اے ادھر پانی نیلا ہے، اے پانی جیسے گند نی وجہ تو تے مطلب ہے صفائی نہیں نا۔ اے کالا پانی ہے نا۔ مگر اتھا اتنا کچرا پیا ہونا، اتنا کچرا ہے، بہت زیادہ کچرا ہے۔ کچرا لوگ بگائی مارنے مطلب۔ ہاں۔ ریپ پہ، ٹشو پہ۔ ہاں۔ لیکن اس نے واسطے ہے نا کہ بن اتھا لگے ہوئے ہیں تو وہ زیادہ بہتر ہے نا کہ جیڑا بندہ اچھا اس بن وچ سٹے۔ گل اے ہے بن بھی بندہ چلو لائی ہونا تے لیکن لوگ اتھے رہن ہی نہ دینے بن۔ اتھے ہے تو کوئی بینچ لائے سن لگنے پنی ہونے تے بن کتھے رہن دیسن، بن چائی جلنے رہسن۔ صحیح، صحیح۔ اے تے گل کچرے والے چائی کھڑنے بن۔ اے بھی ہے، او کچرے والے وچ کی نہیں جانے۔ انہیں پتہ ہے چیز لبھی گئی، ایویں لوڑنے آ پے۔ پلاسٹک نے رکھاں تاں چیک کرنا، جے لوہے نے رکھاں ٹین شین تاں چیک کر سکنے۔ ٹھیک۔ کوشش چلو کرنے آں، کوئی بن شن، کوئی ٹین شن، کوئی چار۔ ہاں نا، بالکل، ایسا کوئی کوشش کرو تے پرانے ٹین لبھن نا، کوئی چار پانچ رکھی۔ ہاں، چار پانچ رکھی جڑے، تاکہ لوگ اچھن، جڑا کھان پین اس ریپر یا جڑے او اس نے وچ اگ لائی کچرے کی ساڑی وڑے۔ ساڑی وڑے۔ زبردست۔ میں اصل اے ہن چونکہ نعمان شوکت اس واسطے ماسٹر صاحب ہی نال ہے، تے اے جس طریقے نے کرسیاں جیاں لگیاں وا، اگر ایہہ جیاں کرسیاں انتظامیہ یا کوئی مطلب ادارہ، بے شک، بے شک۔ کیونکہ اے اک سب حیثیت کوئی لوگ نالے غریب غربا مطلب انہاں تکو جیڑا قلفیاں بیچنے والا آ، بے شمار بندے مطلب چھڑیاں بیچنے والا، اے لوکاں نی انکم اتھا بنی جاسی۔ اور مطلب اتھا کچھ نہیں کچھ یار جیڑے صاحب مال ہے، اگر اس قسم نا کوئی انتظام دینے نہ کرن، تے جناب، اے اپیل کرنا ہے میں کہ اس چیزا پر غور کرو کہ اتنے کتنی رونق ہے۔ تے شام ویلا تے دسنے اس سے زیادہ رونق ہونی۔ بے شک، بے شک۔ ہاں، تے اے مہربانی کرو، مطلب ہے کہ جیڑا کوئی ماڑا آواز جتھے تک پہنچے، اگر کوئی انتظام بنے نہ کوئی، مطلب اپیل کرنے آں سارے۔ ماسٹر صاحب کیا آخنے ہو؟ بالکل جی، سب۔ ہاں۔ اس تو بعد جیڑے پودے ماشاءاللہ لائے نے، اس نے حوالے نال بھی تکو۔ اے ماشاءاللہ جی ساڑے ممبر بھی نے۔ پودے نی حفاظت ضرورت ہے۔ تے بالخصوص اس نے جیڑا کنٹریبیوٹ ہویا سب سے زیادہ چوہدری اسرار سیٹھی۔ جی، جی۔ الیاس۔ انہاں نے زیادہ دلچسپی ہے، جس کی وجہ سے جیڑا نا یہ ماحول بنتا۔ نہیں، اصل یہ ماحول تو بنتا، مگر ہے جس طریقے نال ہویا کوشش، لیکن یہ جیڑا بارش دو تین دیہاڑے نہ ہویا تے جناب دیکھ بھال پانی دینا بڑا ضروری ہے۔ ذمہ داریاں نے اساں لوکاں پانی نہ دیو تے کوئی اس نی پوزیشن کیا ہے؟ جی۔ ہر بندے کی تھوڑی تھوڑی ذمہ داری قبول کرے نا۔ سیڑھاں یا اس طریقے نال جیڑا بوٹا ہوا کنا، نواں بوٹا، او ہوا جے لگے نا، او سکنا شروع ہو جانا۔ ہن اے اگر مزید اس طرح رہیا، پانی نہ دتا جائے تے اے سکسی نا۔ بے شک۔ اس واسطے جیڑا لانا، اس تو علاوہ بھی جیڑے لوگ کھلنے ہیں، انہاں لوکاں کو چاہیے کہ پانی ہتھوں دو دو ڈبے کردے دے ہن تو بہتر ہونا۔ ٹھیک ہے جی۔ ماشاءاللہ، ایک بہترین جیڑا تساں کی یاد آنی یا ایک بہترین پیغام جی، کیا آج آپ نے درود شریف پڑھا ہے جی، زبردست جی۔ ایک تو کہ یاد نہیں ہوئی جانی بندے کی جس درود شریف نہیں پڑھیا جی، او تساں تکی تے درود شریف زیادہ زیادہ پڑھنا چاہیے نا، وہ درود ابراہیمی زیادہ پڑھنے نا بہت زیادہ ثواب ہے۔ جی جی۔ تے اے ہر بندے کی اپیل کرنے آں کہ خدارا مطلب بچیاں کی بھی تے زیادہ زیادہ ہر روز درود شریف پڑھیا کرو، درود ابراہیمی خاص کری پڑھیا کرو۔ ماشاءاللہ۔ ہاں، اللہ تعالیٰ جیڑا نا دنیا ساریاں مطلب ہے مشکلات دور کرسی۔ ماشاءاللہ جی، اے بھائی ہور قلفیاں والے، انہاں کول جلے آں، ماموں ظہور اور سر رشید صاحب جی۔ آئے ہن آنے ہے قلفی۔ اج اساں کی قلفیاں کھلان لگے۔ ہاں جی۔ رشید صاحب جیڑا نا قلفیاں کھلان لگے۔ واہ جی واہ۔ ماسٹر رشید صاحب کھلان لگے جی قلفیاں، بھائی ہور قلفی والے بھی اتھے موجود ہے جی جناب۔ اسپیشلی جناب ماسٹر رشید صاحب جی اج اساں کی کھلان لگے جی قلفی منگلا ڈیم نے کنارے پر جی۔ اے اے تکو نا ویو بھی نال جناب، اچھو نال کھاؤ کلفی اور نال ہی جناب ہے سوہنا اور پیارا ویو کرو جی منگلا ڈیم نا جناب۔ زبردست جی، تساں دسیا کہ مچھیاں پھسانے آلے بھائی ہور بھی او تک موجود ہے جناب۔ بڑی رونق اور بڑی چہل پہل جناب منگلا ڈیم نے کنارے پر جی۔ ماشاءاللہ جی۔ جزاک اللہ سر، بہت مہربانی، بہت مہربانی سر، بہت شکریہ۔ ماشاءاللہ جی، اج استاد محترم جناب ماسٹر رشید صاحب موجود سے جی، اسپیشلی انہاں تکلف کیتا جی ساڑے واسطے، اور سب کی آنے تے کلفی کھلائی تے سارے مہمان آئے۔ اپنے ماموں ظہور صاحب کلفی کھانے تے اساں بھی شروع کرنے ہاں۔ تے بہت شکریہ جناب ماسٹر رشید صاحب۔ ماشاءاللہ جی، امید کرساں اج نا اے چھوٹا جا ساڑی طرفوں ایک کوشش سی جناب، اساں آئے ساں اتھے منگلا ڈیم نے کنارے پر، اور تساں کی اتھے جڑے لوک موجود ہے جی، او دسے تساں کی کتنا زیادہ رش آ جناب اتھے منگلا ڈیم نے کنارے پر۔ جڑے پاکستان، خاص کر آزاد کشمیر ڈڈیال نے رہنے آلے ہو، تساں کی پیغام اے دیساں، اگر تساں انجوائے کرنا جی، تساں اتھے ڈیم پر اچھو۔ تے بڑا ماشاءاللہ رونق ہے جی۔ پچھلے ٹائم تساں ایسو انشاءاللہ اتھے کافی زیادہ لوک، جیسے کلفیاں آلا موجود ہے جی، اس نے نال اور تساں کی چھلی آلا لبسی ہے جی، جوس آلا لبسی، تے نال انٹرٹین کرو جی۔ باقی صفائی نا جی خاص خیال رکھسو، جڑا ایسی بندہ جی اتھے اسپیشلی او صفائی نا خیال رکھسو۔ امید کرساں جی اج نی چھوٹی جی ویڈیو تساں کی پسند آئی ہوسی ہے۔ اساں انشاءاللہ ایہہ جیاں سوہنیاں سوہنیاں اور نئی نئی ویڈیو نال ملساں۔ اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت، ملساں ایک نئی ویڈیو نال۔ اللہ حافظ۔